Bonjour, salam alaikum. Donc aujourd'hui, on va voir l'effet de la rigidité des éléments verticaux et là, la vérification des éléments horizontaux. Donc, c'est un erreur qui les bureaux d'études. Donc, pour vous montrer la question, on va travailler à l'exemple. Donc, rapidement, voilà, j'ai pris une portique, mais à deux encastrements filtrés. Je vais changer le profil. Le profil. Pardon. HOA 200. Et je vais sélectionner les éléments DL. Donc, voilà. Donc, très bien. Donc, j'entre une charge de. Pardon. Une charge à la barre DL 10 du caneton. Je vais l'appliquer à la poutre. On va copier le modèle quand même. On va copier. Voilà. Ce modèle. Donc, pour vérifier de la poutre, on va vérifier de la poutre tout en modifiant les éléments verticaux. On va l'effet des éléments verticaux lorsqu'on change la rigidité des éléments, l'effet de la poutre. Et la vérification de la poutre, il vérifie la poutre, surtout une poutre, elle a une structure existante, ce qui dit car tout simplement, elle dit que la poutre est radiée support d'une tuyauterie matérielle qui dirait des appuis encastrement les deux côtés de là. Donc, est-ce qu'il voulait car donc considération, elle a dit que la poutre est encastrée fois deux poteaux existants, donc il suffit de modéliser pardon, avec la poutre avec deux apôtres encastrés. Que deux la poutre, mais lesquels sur la réalité, quand on a des problèmes, soit le déversement de la poutre, soit le voilement. Donc, les éléments, la rigidité des éléments support qui trouvent la vérification de la poutre. Alors, je vous l'effet de l'eau. Donc, pour vérifier de la poutre, tout simplement, on va rentrer le paramétrage. C'est une poutre encastrée. Donc, longueur de déversement 0,5. On va considérer longueur de déversement de les deux ailes supérieure et inférieure 0,5L, 0. On va limiter la flèche L sur 200. Donc, je vais l'affecter à la poutre câblée. Adi, mais aussi Adi, ou Adi. Donc, très bien. Donc, pour l'affichage de Chibet-Bléna, par type d'élément. Très bien. D'abord, je vais la vérification des éléments, des barres. On sélectionne les éléments les Adi. Voilà. Je vais sélectionner les combinaisons à tirer pour vous montrer l'effet. Donc, radin retard avec la charge litre de 10 kg. Pour l'état limite service, avec la charge litre. Et maintenant, je vais seulement vous montrer l'effet. Mais après, je vais créer des combinaisons. نعود لونسي الموديل سي لوجيك طبيعي الحال عندي ستريك ديسجوانت حيت عندي بزاف هاد الثروة دونك فوالا عندي بريسك هادو كاملين دايزين بزيرو حيت عندي انا شو ديال 200 وعندي لاسورس ديال 10 كيلو ماشي شي حاجة اش غندير بور فواغ او بيان بور افواغ بور مونتخي هداك لي في غنمشيو نبدلوها شارج غندخل لطابلو تشارجمون Au lieu de 10 kg, on va dire un temps, 1000 kg.
غندير 100 كيلو هذا غندير تري بيان. هذا اصلا ما غنمسحها. هذه الكاتشارج تيست هي اللي كتعملها. دونك تري بيان. دونك فوالا عندنا ان غاسيو غنخلي تيب ماتيريو اسي. عندنا ان غاسيو ديال 0 فيوز بوغ لي 3 بوت حيت عندنا نفس الموديل نفس الريجيتي نفس كلشي. دابا غنشوفو الى شونجينا الى بدلنا الريجيتي ديال لي زيليمون سولون هاديك لا ميثود باش كيخدمو الناس. كاينين الناس اللي كيخدمو بهاديك لا ميثود يعني كيعتبر واحد البوت اللي شاده في دو زيليمون اكزيستون كياخد كيحط نيشان دي زابوي كيعتبر الموديل ديالو راه مزيان. الموديل ديالو فيه اشكال اننا ما عندناش الريجيديتي الريال ديال هذاك ليليمون في شاد البودر. دونك الحاجه الاولى اللي غنديرو هو غنبدلو هاد الريجيديتي ديال هاد ليليمون. يعني اوليو دافوا واحد اشوا ديال 200 غنديرو اي بي او ديال 100 يعني صغار راه بدلت غالي زيليمون فيرتيكو ما قصتش كاع لي لي مونط لا بوتر ديالي ما قصتهاش بقات اون اشوا ديال 200. وفي هنا غنرجعوا للجيومتري وهنا اش غندير غنحيد هاد لي بوطو وغندير واحد لغيجيتي انفيني حيت ديما ملي كندوي على انا بوي راه عندو لغيجيتي انفيني. دونك اوليو دوغمونتو ولا ديمينيي هاد لغيجيتي غنجرب ملي كندير لغيجيتي انفيني اللي هو انا بوي ونكسرو نيجان في البودر. غنرجع دونك فوالا دابا غنعاودو نفيريفيو اي فوالا فو فوايي لا ديفيرونس. هاد لابوطر جوج بقات هي حيت ما صوتش لينا والو بقات بزيرو دوز. ما ايكوت بوغ لابوطر 5 اللي هي هادي كبر الغاسيو تو سامبلومون حيت صغرنا الغيجيديتي. و الى جينا نشوفو هاد البودر صغر الغاسيو بزاف ولا 0.08 تو سامبلومون حيت كبرنا الغيجيتي ولات غيجيتي انفيني. دونك فوفوي دابا خدينا بروفيل اش ا 200 عندنا واحد لا شارج ديال انطون يعني نعم ما كاينش ديفيرونس بزاف حيت هو فان كونت كاع هاد البروفيل ديما دايز. ولكن راه بعض الخطر كيكون عندنا ان بروفيل اي بي او عندنا دي شارج ديال تيوتري وكنديرو كاين دي بيرو دي جود اللي كيديرو دي زابو اونكاسون في الجناب ديال البودر. دونك وكيدوز كيدوزها بان غاسيو ديال 07 ولا 08 وملي كنجيو لا رياليتي ملي كيكون عندنا واحد من فيكسيا الي اتاشي في دي بوطو اكزيستون كي اون با اون ريجيديتي انفيني عندهم ريجيديتي فيني لا كيولي هذاك الموديل ديالك ما دايش لا كنوليو في المشاكل. كيولي عندنا المشكل ديال ديفيرسيون ديال لابوتر ديال الفولمون ديال لام ديال لابوتر ديال لا فليش حيت الفو بخوندو كونسيدراسيون ديال ديبلاسمون ديال لي بوطو اكزيستون. دونك كيكون كيوليو بزاف ديال المشاكل. دونك il faut bien noter ان هاد لي في هاد الريجيتي ديال لي زيليمون سيبور ديال الانبوت ولا لي بلونشي ان بلونشي باردون عنده لي في ديريكت على هاد البلونشي على هاد لي زيليمون.